انتی یا کرسی ندی مقبرہ غای جوده ندی مقبرہ غو بنا دنیا پیشغو مقبرو تا میر مختار اخیاری فقبی بشلی هو غریبو میر مختار اخیاری بو جلال الدین محمد معصوم یہ میر ابراہیم شوری کا جلت آمین بجو جو زالا اسکاردو نامی او سے غیل امام جمعہ میں دو میں دیونا پاپسی کیوں سے گمبس کردو خانقاہ پخش جو خانقاہ جو دے کا پھیل بو آجا ہے پی سالات گاما میر ابراہیم صحیح بسم اللہ الرحمن الرحیم سیاچن ٹائم لا تین شخصیت پی چھرما چھنچے ککا فورنو انگوستریمو عملہ نا محمد حسن حسرتنا نا امبو شخصیت میویوں سماجی شخصیت ماسٹر مسلم حسین دبن دی کیمری فاقلہ دی پروگرامی پروڈیوسر اور ڈائریکٹر تہذیب الحسن نیا چھنکویرو لنا یونا سلامی بٹن پر پلت پسونشک کل گسال کن نیا مختلف وقت کنینو ادانا بلتستانی پرمچ ملسوئی تاریخنا ادبنا ثقافتنا تہذیبنا تمدننا دیون لوسینو ادانا چھرگو چوئن ادانا پلت چوئن مختلف شخصیات کنی زبانی کا ادانا تھن چوئن یود درین آیا کیرس تھن یود جو متی گانچے ڈسٹرگی کیرس قدیم زمانی ہاں لخصو چٹوک چکن پا ریاست چکن پا دبنا میونگیوں بزرگ عالم دین پیر نور بخشیہ محترم جناب آغا سید محمد شاہ موسوی فیق پہ دولت خانینو میا تھنیوت خری فیق پہ شیران آیا دوکسیوت وانا کیرسی لکسینو ماسی بوالا چوک پدونو می سیاچن ٹائم زیرو لنا اری فیق پہ شکریہ سادابت اری فیق پہ سی وقت شزبیس دبنا آیا دو متی تین شخصیت کھن گنلا مزون گو چک پلا اری فیق پلا دو جوابت ترد کیرسی نو چوک پدونو شخصیت پی دیتی جد علاجوس سید السادات مثلا سو شخص دبنا دوئی اسلامی اشاعتنا ترویجی لکسینو دوئی چی خدماتیت پیشو یہ کسل پیشو اسلامی روکسگا التاسنا چوک دونو کیرس شیگر خپلو دیگا مینو امریکہ بیر سے دلمدانی دورہ ویسپینجو کوئی زمانی نو اسلام زوفین صحیح دو بیل زالا شاہ قاسم فیض بخشی دوری نو کشمیر نو سویت سل بلا ریک یود زرے حکیم اسم لزبت بین سوجو عراقی بود شکن دانس پر میری شمس الدین عراقی بود شکن وانا مان چول اباحت سون سگور لسا امیر کبیر لقب تو بنا تاریخ گریم زد میں میر محمد عراقی بود شکن کو دو وشول بلتستانی نو دورا بیسپینجو دیگه نو لوکسو سونز نو رپورٹ مینس میر شمس الدین عراقی بود شکن سی جو شاہ قاسم فیض باخلا دی و دی حالات پنن مذہبی فلان پاکستانی جغرافیائی جو دکنا غریب کو سے انتظام میں سے مولا کن یا بتا فینجو دونوں اچھا مولا سپاہی نا یا مالیچ ہوتی زیر تربیت دیپی دوں جمعہ جماعت قائم ویسے میون لا تبلیغ بیالا دو الزالا وہ شاہ بنجمین مختار اخیار تاریخ اینو دو سو سویت جو میر عارف تھغا شخص میر ابو سعید کیرس شخص واسنزین پا میر عارف ان پا جو واسنزے اچھا جو وانا میر مختار یاوا
سکونت اختیار بسپی جو mirari tagas kapulu ye beju انجن kere jaga pasand bese de tagas lasta sena tagas manan de magas de ke sukunat ikhtiyar bespi صحیح یہ جو ہے نا میر اسحاق سا او تھغاس شخص جو ده do ta apjo mirarif la bungo itpeju انجن Fatima nami اچھا جو bu avlad mitpinpa metpena mir muhtar bu mir isak khana damat bese awa میر مختاری بوئی نا جو انج. میر ابو سعید بوئی جو mir muhtar ju انہ جو اچھا جو mir تو isak دیاوا کہہ رسی نو دوسرے دی خانقاہ سے جو ده دیو خانقاہ کو انیکر بیسیت پی مطابق نتا 1118 ہجری بیسیت جو ده انہیں دیکھا دے شہر چیز جو میر شمس عراق بیسیت جو چو سوسی پیس پنسو جو hoy mir muhtar ju اچھا میر مختاری نے نال دو سمجھو سونسیت پا میر شمس عراق در بناوا میر شمس الدین عراقی سی چاپسس پینا میں نے اچھا تو دوسرے دی ہا اتی یا کرے سی ندی مقبرہ غایت جو ده ندی مقبرہ غو بنا دنیا شغو مقبرو تا میر مختار اخیاری شقین tabi shuli ho guribu mir muhtar akhyari bu mir Muhammad اچھا جو میر محمد جو اچھا جو Jalaluddin Muhammad Masum zevin ju میر محمد معصوم Jalaluddin Muhammad جلال الدین محمد معصوم یہ جو Devi shuli role pe leni انجا ان سمیت جو دوری do Jalal inju جلال الدین mir Muhammad ye koi hamisha Muhammad bu yimu yatsu mani انجا yo peno chik yedde jide انجا do mir Muhammad Shah mahundumul pogra ziri ju جو انجا wana devi kavur poyinju جو targiyangi de چھن پینگ جو فولا chente ojo انجا pat petson jide انجا do Abu Said Soda inju اچھا جو مطلب نامہ میر مختار اخیار اولاد کو اولاد. دی سو بو اولاد سوئے یا سو اولاد چھو سو. ان میں جو اچھا میر مختار اخیار ہے پدی شاہ جو میر مختار اخیار لا بو معمویت پذر ہے yoju تاریخی ہوں سے جو ہے دیو سو سوئی ان سوجو دین دوں اس گار گار سون سے کمو سے تبلیغ دین بس سنت کا ساتھ mir Ishaq ta bazunze si ina yebijo tagas تاغاز کر جو انجن tagas kana dagan ahadya de shurbat ahadya filbi ogama miras Ishaq ساغ بس انجن mir Ibrahim shurika yalna tabin baju جو zala skardo nami onse ngayla imam Ahmed Edu devna pabzi kyonse gambas نمبس کر دو نمبس کر دو خانقاہ پہنچ جو خانقاہ جو دیکھا پہل بو آجا ہے پہ سالات گاما انجن میر ابراہیم صحیح یا میر محمد پوری تابین جو پوری زانسکاری نو پہل پہ سادات کن کوئی اولاتی جو میر محمد قبولو جو انجن دو بھی اپچو سی قبولو تانسے قبولو مقیم بسپین جو خانکی کا میر وائز بسے جو تا دوسرے دی میر علی رضا سرمی سر مکتا انجن دو پا علاوہ بویت زرزری جو مگر تاریخ سیتھو میں جو میر یوسف زرکان جسے مت سوالو نارینو ہو مقبرہ چکر جو نالا کوس پنگا دے ہتریس پنجو سارا مونگا تیانا دیو میر یوسف مقبرہ ان اور میر یوسف میر مختار احیاری انہوں ان پا زرے ہو تا یو پتے جو یولی اندوک سے یا خانکا سنبھال بیسپی دے میوں جو دوی تاریخ تھو بیت میں نے جو انجن اے نونو یہ پتا شکری شہید سو شہید سنس اے نونو چند خاص حالت زندگی میں جو جو پتہ ہوا میں دو یہ تو ہم وہ وہی قولی تحت چشچک زرد پجو اچھا جو وہ چشچک اتپن زرد انجن
علي علي نو دون متمو في الجوا تا میر مختار اخیاری شلہ دوسری بھی آپ کو سے کسل بھی ہوندی مقبرہ صاحبان مقبرہ دیویں خدمات جو دو بھی شلہ جو گاگا سادات کن علماء کنی کیرے سے حد تک سوسی خدمات کے دی دها نورباشي سلسلينونا محمد شاه ستودا خسال دبي الزلا خپلو سيد اون علي خانه داماد بزياوي كيوس دو يبيجو جو دها على تشي تربلا اغسيت لي صحیح الموسوي وني نورباشينا على تشي سوفين اچھا صحیح وانا خانجي كيوت ساموني مغبرو جو دبی علاوہ دیوا شاہ فید پی د سادات کن علماء کن دوئی سرپرستی دوئی مدد یاوی چونگی سا یقیناً بیس پدو تو دیلو سے میری بھی اپچی کسل دوں یاوری چوپی بہت خدمات دی پنجو جو مجبور تاریخ نوربسی میں جو انجو بلکہ چونگی اتنا خدمات جو شگر اپچو میر مختار بون شہید بسے اپچو پیونستا منا خبولی چونا کنٹیک بسے تھموی گیرے دی پنجو دین اپچو سی اجازت میں من بھی انجو وانا دین وہ ایک شخص دیکنی گین بولا یا سالی چک تبلیغ ہوا دے میون زیدی معیشت پوچھو از دے یہ کہ مقیم یاق سے سالی چک گین دورہ بے ہو بس جو بڑا خدمت جو تا جو پونے سے رشتہ سنسو بھی میں انجو سادات کننا راجوں رشتہ راجوں ازدواجی رشتہ سنسو مخصوص تو ایلی پہ آپ اللہ راجہ دوسرے راجہ حامد صاحبی بابا راجہ محمد الخان غریبی ای تو تو جو دے شاعری سا بیت پالو جو بہتر جو وہاں دے وہ اپنی سنسیت بھی اچھا جا تو گوپا میں شریک ہاں گتی آوا دے ازاداری ایلی پہ آپ تا سینہ بسینہ روایات کنی رفتہ دی دے ازاداری امام حسین یہ نام نے شروع سو پھنسو جو اپچو خوری کہ نہیں اپچا میر مختار اخیاری ہی نہیں اچھا دے زمانی تا 32 کا دن مرسیہ نو ہے تا میدو پجو فارسی فارسی نہیں گاگا مرسیو زر سوسو گاگا شاعر پویدو چاند زر بجن خدا صاحب جو چوجو اپچو میر مختار خوری سمراسی جو یاد ہے جو اچھا جو او زیادہ تر ماتمی نو رائج وہ جو محتشم انجن ملا محتشم محتشم ملا کاشی محتشم کاشی من جو یہ بھی آپ اللہ تا کافی خطوں سے جو مجالس و محافل یہ بھی آپ ہمیشہ مجلسی شخصیت پی شخصیت گپی ہی دے مجالسی دوگ لنگ آداب تہذیب تمدن دوسرے چاہاں فرق سے جان شخص دی موجود کافی ہے اچھا جی کوپی قصہ خوان بوسی میر وائز بوسی سر مینے متپا زمین تو گمی کا پرانا بوا محبی نو ہوں لئی پرانا میوئی خوبلا سے کردین مردین چھنگا تان زرد پجو انجن جب انہوں سوچ چکلو سو موت پا صحیح دو سے دو منٹ جو جو ہر ایک سے خودی ترشی کا زرد جو صحیح تا کہیں گے لئی کرن ریکارڈی ترس صحیح علمی گانوں میں ترس بیتمنی بس دیویں دی روک تھامی دیویں روک تھامی پھری یہ بھی اپچی کسل بھی ہوں گپی ہی ngati dia balti taras kun lihmoin pajuda man snin sikchan yut pajuda دوسرے تا دو چھنے چکے حبس جو شیگن یت جو تدیبی لوسن یہ بھی اپچی پیغام کسل میں ہوں ہو گپی یا ترس پی کے یوک ہر ایک قوم چی ملت چی یہ خودی تہذیب و تمدن جو دکن دو برقرار لیاغنا لحمو جو دو میں نہ کچھ کچھ لباس لوکسینو یا محافل مجالسی لوکسینو
تبدیلی کیوں سونا صحیح کوئی مخلوط ہوت میں بالکل. مخلوط ہوا نا کوئی شخصیت میویں فشوس پیدے تارس بوزم بجیک سے جی سبت صحیح منغتی دی محافل و مجالس کنجو ادان لا لاکھ لاکھ شکر انجو یہ اتحاد بین المسلمینی درس توجہ ادان لا یجا شریعتی ترویج نا یا رشد و ہدایات نا مانندی حوالی کا ادفاق بسچی کا سلم ہوں دوتا بالکل واضح ان میں ہے جو یا محافل مجالس دکھ سے میں تبلیغ میں ہوئی جو تبلیغ سو سمیت پا انسان لا اسلامی چیزوں یا اسلام سوگن کن لا چی مظالم سو غاب زوے کدی اسلام کو زندہ بسپنزر ہو یا محافل کو نہ حاصل ہوئی بالکل دو مسون نگوان ختم ہوئے جو یہ بدولت اسلام زندہ پنجو صحیح وندی محافل کن ہمیشہ دکھ پروس بھی جو امن و آہستی پیغام اسے ایک دے ہوئی جو یا اسے تقوی نہ ہدایت کن سنگی نہ ہوئی جو دوسرا دی خو پیر طریقت دی خو سلسلہ وجود ہے سلسلہ پیر طریقت وانا دیلو سینو دوسرا اپوچو بیر مختار رشو اللہ دبل زالہ سوسو پیر طریقت سن پھنی محمد جو میر محمد خپولو مقبرہ ہوتی ہے اچھا یہ میر جلال خپولو میر محمد معصوم ضرور میر جلال الدین محمد معصوم جو دو بیش اللہ ہو جو میر نجم الدین ثاقب شیگری مقبرہ شیگری مقبرہ جو وانا دو بیش اللہ یاوا محمد شاہ مخدوم الفغرا جو محمد شاہ مخدوم الفغرا الزالہ میر سعید جلال الدین خانقاہ جو ڈنگا جو ڈنگا دے رات پی کا کوئی مغبر جو شیگری یا وہ جو اچھا یہ ہے کرس ڈنگا اچھا وانا وان او خصوص بن سوجود زلر دے من دو چیچگی وی سوزنه اینه دی گیر بنه اینه پاکتو بیسویو صحیح یا دو بیش اللہ ابو سعید سعادت سیدی اتنجده انجن سعادت جان انجن میر محمد اکبر جو اپوچو محمد شی سدودا خیسالی بوا انجن شی او خپولو جو جو یا خانگو بھی اوپینو مدفون سوست میں جو اوید اچھا یا میر محمد شاہ سدودا خیسالی لگے دوی دے اچھا یا ساری کنوبی کا اچھا آئی بوا خون علی خپولو انجن دفنیت میں جو صحیح یوں سلسلینو بخشش ابیاری ہوئی نو دانا ادی بابیش اللہ ادی فاقو پیر طریقت سن بخشش متی بلتستان یوت پنو خدا پی سجدے کا امنی گہوارہ زہرنا یا جو اتحاد بین المسلمین مرکز زہرنا خش گلوخ تہذیب تمدن نی مرکز زہرنا دو یوت مزید بہتر بیالا او می نسل کن لا ادی فاقو چی پیغامی جو اردوباری انجن اور می ہو زید بھی کرو سمتاں سے صحیح آگے پیچھے می فوق پی انجن بعض دوگا جو کہ غالا چی لوگ سے ترے نا تھون پوگا ما ضرور انجن دو سی چپکلش پیدا ہوئی جو صحیح چاہتے منا حدیث انو رن پہنچت میں صحیح چاہتے منا غیری سا لغو بھی بالکل او سے بیسے جو کونگی اسکیمی کوشش بیسے دونگی جان پڑتال بیسے نا معصوم کنی
حدیث پوی کا عمل ویسنا امن گھٹے جو تامین معصوم سے ہٹ کے دے حدیث سے روایت کنی کا عمل ویسنا ایو لکافر جو معاملہ پھر بجیگہ وہ یہ جو دو وجہ معاشرہ بجیگہ صحیح ورنہ ضعیف حدیث کنی سہارا اس کے تلنی جو سے نایا اور بھی علماء کنی صحیح مانا انجو بخشش جو آغا سید محمد شاہ موسوی فقپو دی فقپو پیر طریقت مکتب نور بخشی دی فقپو سنگایلا وقش زبس دبن کیرسنگ مشخبت پی دی علماء کن یا جو سادات کنی لکسینو دی فقپو سی ترسل بسے کسل بیوں یری انچن شزده زر جوابت اور یونی امبو سیاچن ٹائم لگتین شخصیت کن کنی شرنا ایزن چلت یجو خدای فارغ